حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ فرمائنی کہ آئی امامت کو، فرمائنتے، الا اصلی لکم صلاۃ رسول اللہ صلی اللہ علیہ وسلم، آیا من شمارا پیغمبر صلی اللہ علیہ وسلم نماز موانینا؟ فرمانی، فصف الرجال ثم صف الولدان خلف الرجال ثم صف النساء خلف الولدان۔ اولی صف مردینانی بوتا، مردینانی پشتا گونڈو اوشتاتاں، گونڈوانی پشتا جنین اوشتاتاں۔ چدا چہ معلوم بی کہ گونڈیں پشتا بوشتاں۔ ہاں، اگہ یک گونڈوے کہ آ بالکل چو سمجھنا سمجھدار انت تو شرارت نہ کنت تو یک چک نہ جنت وغیرہ نہ کنت، آئی دیم صفا اوشتگ پرواہ نیست، آئی باید مردم پشتا مکن۔ بلے یک گونڈوے چو زان کہ آ چک جان یا دیما رو یا پشتا رو، صف توکا مردم تشویش کن، گڑا آئی باید صف پشتا بوشتاریں و یک آئی پشتا کن، ہمشی حرج نہیں، باید پشتا بوشتی بہتر ہمشی۔ اور جنین آدم صف چہ گونڈوان پشتا بہ بی ہم۔ اللہ نبی فرمائے کہ مردینانی اولی بہترین صف دیم دیمے گئے اور جنینانی بہترین صف پشت پشتے گئے۔ تو چہ حدیثا چہ معلوم بی کہ گونڈو بایدیں پشتا بوشتاں، بلے سمجھداریں گونڈو ایک آ نماز احکاما زانت و چک نہ جنت و تشویش نہ کن، آ دیم صفا اوشتی، آئی پرواہ نیست۔